السلام عليكم. عاونكم. انا دروك صايد دروك مانيش بردان. ما تحطش منا، ما تحطش منا. ما هضرش كاع معانا. هرست الله بيضاء عليه. 150 اورو. Normal. سكر. هذيك ساعة لايزر. صبروا غير حاجة طيب ما تخممهاش. ماشي ما هي غير بالنار تصيب، راك فاهم؟ بالنار تصيب ولا ها هو تبلاص ذكروا. نعاونو في كاش حاجة عليه. نعمرو الماء سميتو شايه خضرة. شوف. التخييم هو الطبخ فن، راك فاهمني، دير واش طيب واش تبغي. شنو قال شي كيس. انا ياكل معايا خويا مالك. هضروها لي كاع ندير غير هضرت نقول لك. هي فيك على التجميع. عجبني عزيز كي لك حميده. حرقت. انا خش قلت لك علاش تحرقت، زدت لها الحطب. خلي المطور حميده، خلي. جيت مريقله. انت خسرتها عليه. احمد روح تاكل. ودير لها هكا صافي ساندويتش. اي ناكل هكا في وحده. شي تبص دروك جيبها. لا شوية دجاج وشوية تاع الدجاج الازرق. لا كاع ما نحضروا مساكين. النعناع نروحوها عزيز. وها عندنا كان كاع ما تمشاش normal. انا ماشي normal. ما تحشش ماشي normal. حسبي اناني. بس جبت معايا الحليب والصوالح. لا روح. واه. فيها خيره من نفس البوكه الشكاره اللي شفت منها يوليو لها. نفس المروح. ولا بلي غادي نردو الدراهم هو ولا هاك معمر. زيد هو جوج. وصل قماص حكاز بيضاء ولا صفراء. بصل المهم هيا كتكون هنايا كديروها هي كتخبات منها بقات تكون. واه. كيما راك داير. غادي تطردك تجيب محمد المواضر. راك داير كيما لا قلعها ولا لا تطردك. قلعها بك. كيلومتر بك الدار. شنو نقول على كرشي؟ انا كدا على كرشي انا. ها والله صباح اخر. عليه بيك. فيها ولا شي هذا؟ 6 كيلو. جيب الفيرو حميد. جيب باينة. والله لا معاك بصح. والله الا جيب. بصح قبل الحمار. او في وسط هذيك نيشه في وسط السربيت. قال لك تفوره في الدار ما يخسرش في الحمام. تفوره في الدار وتجيبها معاك. هذيك بربي لك. كاميرا professionnelle. حميده هو التالي فينا، حميده كاع صح.